بخیر. مامای، مامای، چطوری؟ شکر، بس خدای. جان تو. سلام علیکم. و علیکم السلام و رحمت الله و برکاته. چطوری؟ بخیری؟ جان من. شما خوبی؟ بخیری؟ زازوزاد. ماما خوبی؟ بخیری؟ جان شما خوبه؟ الحمدلله. زازوزاد خوبه؟ شکر، شکر. جان من جوره؟ دعای شما، دعای شما. کدام چای مخوری؟ چای سیاه مخوری، چای سبز مخوری، کدام چای؟ یار، مو خاندانی آدمی، بلده یک چای سیاه مزیدان خو خراب نمونی. اگر خواستنی خو بلده از مو شیریخ بخوای، جوز پاینپل بخوای، جوز استرابری بخوای. ای چای سیاه چیز نی. چای سیاه بلده شمو ولی آدم استه. اینه چای سبز، اونه چای سیاه، اینه چای شیرچای. بلده از مو شیریخ بخوای. چای بلده شمو ولی آدم استه. مو چیز منی. ماما، اینال دیگه نوبت چمچه در تویه. علی گل، یک توره موگیم، تو خار شم بل نیه، خب؟ بوگی، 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 چرا؟ خدا را شکر کن، زمین را سجده کن که می برادرا و می اولادا د اول بیاورده. امروز اونا زحمت می‌کشه، خواری می‌کشه، شاو نموگیا، روز نموگیا، د طرق گرمی، د طرق باد و باران زحمت نه بلده شمو رایی. شمو امروز از چای خوردو مزه دان شمو خراب میشه. از برای خدا رحم کن د حال امزونا. پیسه خو ره بیجای خرج نکید او برادرا. امی کالاهایی که امروز خریداری موشه، کالایی که د 5000 قیمت داره، د 50,000، د 60,000 بله شیم سودا. امروز اولادهای مو از خواندو دور شده، از تعلیم دور شده، فقط اور فقط موترسایکل د دیش یا سربله سرشیو مدوه، یک پای از خود خو میدانه یا یک پای دیگرو را. رحم کن د سر امزو بیچارگو، رحم کن که اونا از خانه دوره، از زندگی دوره، از برار دوره، از دوست دوره، از اقارب دوره، شو و روز خواری منه فقط بلده شمو. شمو مزه دان شم برادر از چای بیرو موشه. تا دیروز را شلغم خاو مینگرنید، شلغم شمو پیدا نمی‌تنست. یالی مم رحم کن، نکنه امی کار. اگر امروز راستی شی شمو را ببره پیش ماما بارا بیشنه، کس شمو را لایق خیرات دودو خیال. آلی مزه دان شم خراب مشه چای خوردو. خار خدا، همی کاره، همی تورای شمو میگید. خو بس اینی ترین دیگه. گپ خانه رو گوش ننیم، یک لحظه اینجی بای قدم دوالای ساعت تیر شونه. بس شمو اینجم نصیحت شروع نی، سر خاگه هم نصیحت شروع نی، د استادیوم هم نصیحت شروع نی، هر جای که شده شمو نصیحت است. موگه کس که نصیحتگر نداشت، د دنیا زوگ ده بدبخت انسان نیه. شمو نیکبختین. شمو بدنصیب. نیه، هیچ کس نیه. نیه، نیه، نیه. د خانه باشه، د آغل باشه، د صحرا باشه، خدا آدم را بی نصیحتگر جور نکنه. خدا نصیحتگر مو ره سر شی را سلامت بیله، قایم و دایم بیله که برار خو را نصیحت منه، برار خو را رای رست نشو میده. آلی هم به حیثیت برار ما شمو را موگم، نکنه امی اولادهای مو که امونجی رفته زحمت می‌کشه، زحمت ازو را نیلین که ته ضایع بوره، بلده خو کاروبار جور کن، بلده خو روزگار جور کن. د مزه چای دان شم بیرو موشه. تا بال ما این رقم دراز دن یگو کس نشنیده. تو یک پیاله چای قبضی قاطی خورده دیگه. ای شیریخ نشد به خدا، ای بیخی مو ره عذاب جان جور کرده. نخواستی خو نخواستی دیگه، مو اینجا بیش کنه شمو نصیحت گوش کنیم. بابا بچه، بیشی، بیشی. برو، برو، تیم برو، برو پشت چپ. بیشی، یک چای خورده برو. مرتیر نانه ون بیشی پیاله چای زیر بخور دیگه. کس نصیحت، نصیحت، نصیحت. ولا حول ولا قوة الا بالله العلی. بابا، این املا اینزی رقم جوانا کار می تمام ملت را، کار تمام جامعه را زده بیرون. اینمی اونمو کسایی که بل پیسه آته خو راج نه، بل پیسه برار خو راج نه، بل پیسه اولاد خو راج نه. او برادر، کشکی امنا امی قس گوش د سر شمو بودی، دوبار بلده امزی اجتماع، بلده امزی مردم دردخور مو بودی. و اینمی آی دیده که موترسایکل برنه برادر، چهار نفری، پنج نفری سوره مشه. ای گوی دیگر میزه قیش میدن یا قیش خود میدن. تیر باید. اینمی رقم نه، یقینا میل بیشتر. نه، تو تو همی توره، مو خاندانی مردمی، چای سیاه مزه دان خراب ننی، تو دان خدا. همون لب لهجه، چه رقم لب لهجه بود؟ اگه نه تو راستی، امنا شاو شلغم ده خاو شی ورژی نمیشه؟ چطور ورژی نمیشه؟ کاش چای غلام با خدا، یعنی نه ولا که لایق شلغم اگر داشته.